بسم الله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه ما بعد فنواصل درسنا في هذا الكتاب فتح المجيد شرح كتاب التوحيد في الباب 19 باب ما جاء من التغليظ في من عبد الله عند قبر رجل صالح فكيف إذا عبده من الباب لا ينوالنا وهنا حديث يشرح لنا علت قوله غير أنه خشي أن يتخذ مسجدا من قول أم المؤمنين عائشة رضي الله عنها ظاهر يساتشو أبابالنا بلنا لهن جملة لفسر لنا روي بفتح الخاء وضمها خشي أنه تنانت ندالكت غير أنه خشي أن يتخذ مسجدا بفتح الخاء كهنا خشي يخشانه من الباب الرابع خايتو تفتحنا شنيتو تكسر علي يايتو تفتح علي حروف العلام بالتون فتحا يمشيك معكم علات واوم هونج يا بفتح الخاء هم بالنا وضبط خاو خاتبلو شنو تكسرو ياو تفتحو ماضي مبني للفاعل لهون فاعله هو رسول الله صلى الله عليه وسلم وضمها خاء دقمو تضممم تسمتال ليلاو اندزاو اندقدمونه خشيه ይሄ ደግሞ مبني للمجهول او مبني لما لم يسمى فاعله يهونال فعل الفتح خشيه بلن كانبب يكون هو الذي خشي ذلك صلى الله عليه وسلم خشاب له حرك والهنا እንደሱ አይደለም خشيه ነው خشيه مبني للفاعل كارغنو خشياو كمان ነው ምንለው من رسول الله صلى الله عليه وسلم ቀብራቸው እንግዲህ መስጂድ ተደርጎ መያዝን ፈርተው ያስጠነቀቁ ነው وامرهم ان يدفنوه ሲሞቱ እንግዲህ እንዲቀብሯቸው አዘዟቸው ሱሐቦችን في المكان الذي قبض فيه እዛው ሞቱበት ቦታ ሩሃቸው ወጣበት ቦታ እንዲቀበሩ እንዲደፈኑ ሱሐቦችን አዘዙ ቀብሬን እንግዲህ ባሪዝ እንዳታረጉት ባሪዝ ካረጋችሁት እንግዲህ خشيه ان يتخذ مسجدا سد الذريعه بشريعتنا عليان وعلى روايه الضم خشيه بالو ደግሞ روايه يحتمل أن يكون الصحابة يحتمل مثالا هم الذين خافوا أن يقع ذلك من بعض الأمة خشية كتب على لما لم يسمى فاعله أو مبني للمجهول هنا خشية وفراهته كمان نتجنيه كصحابوج من انفروا خافوا أن يقع مالت يهدي كسد فروا ذلك مالت اتخاذه مسجدا من بعد الأمة ከኡመቶቹ እንግዲህ ተተወሰኑት ይሄንን ያረጋሉ ብለው ሱሐቦች ፈሩ غلوا وتعظيما غلوا ማለት ድንበር ከማለ ለማለፋቸው አጅል وتعظيما بما ابدى واعاد من النهي والتحذير منه ولعن فاعله ነብያችን صلى الله عليه وسلم እንግዲህ በጣም ጀምረውም ደጋግመው ቁቡሮችን መሳጅድ አርጎ ከመያዝ ደግመው ደጋግመው ስለተናገሩ ከሱ ስላስጠነቀቁ መሳጅዶችን ደግሞ መቃብሮችን መሳጅድ አርገው ያዙን ሰዎች ስለረገሙ ያንን የነብያችንን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አዋሚር ነዋሂ ከማላቃቸውና احترام ከማድረጋቸው የተነሳ የተወሰኑ من الامه የነብያችንን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ቀብር መስጂድ አርገው ይዙታል غلوን ብለው ፈርተው ሱሐቦች እንግዲህ ዛው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሞቱበት حجራቸው የቀበሯቸው ለዛ ነው قال القرطبي رحمه الله زغزي بلنا ابو العباس صاحب المفهم ولهذا لذ سبال بالغ المسلمون مسلموች እንግዲህ ሙባለጋ አደረጉ አሉ في سد الذريعه ማድረሻን ሰበብን በመዝጋት في قبر النبي صلى الله عليه وسلم النبياتين صلى الله عليه وسلم قبر እንግዲህ እንደ ሽርክ እዛ ላይ እንዳይከሰት سد الذريعه በጣም ድንበር አልፈው ነው የሰሩት المسلمون الصحابه فاعلوا حيطان تربته የነብያችንን صلى الله عليه وسلم تربه
አጥሮች ግድግዳዎች ከፍ አድርገው ነው የመሰረቱት ቀብሩ እንግዲህ እንዳይታይ መንፈስ እንዳይኖር ወሰዱል መዳኺለ ኢለይሃ ኢላ ቱርበቲ ነብይ ሰለላሁ ዐለይሂ ወሰለም የሚያደርሱ መግቢያዎችን ዘጉ አግለቁ ማለት ነው ሰዱ وجعلوها محدقة بقبره صلى الله عليه وسلم نزال حيطانوች بجميع الجهات እንግዲህ ያከበበች አርገው ወደ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ቱርባ መዳረሻ አልተውም ለምን ሰደል ለذريعه ثم خافوا ان يتخذ موضع قبره قبلة ይሄንን ካረጉ በኋላ ደግሞ ፈሩ የነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም የቀብራቸው ቦታ ቂብላ ይሆናል ብለው ፈሩና إذ كان مستقبل المصلي በሚሰግዱ ሰዎች ፊት ለፊት ስለነበረ ቂብላ ይሆናል ብለው ፈሩና فتتصور الصلاة إليه بصورة العبادة እንግዲህ ፊት ለፊት ስለሆነ ወደሱ ዞሮ መስገድ እንግዲህ በዒባዳ ቅርጽ ትሆናለች አሉና ይሄንን ፈሩና فبنوا جدارين من ركني القبر الشماليين ይበሳቸው ጊዜ ያለውን ነው القرطبي የሚናገር ሁለት ግድግዳዎች ገነቡ الصحاب ከሰሜናዊ በኩል አሉት ሩክን ረድፎች ላይ ሁለት ግድግዳዎችን መሰረቱ ገነቡ وحرفوهما እነዛን ግድግዳዎች እንግዲህ ዘንበል ያሉ አርገው ገነቧቸው حتى التقيا على زاوية مثلثة من ناحية الشمال ሁለቱም ጂዳሮች እንግዲህ ከሰሜን በኩል ሶስት ቅርጽ ባለው መልኩ እስከሚገናኙ ድረስ حتى لا يتمكن أحد من استقبال قبره صلى الله عليه وسلم كمصليوت ማንም ቢሆን ማን አንድ አካል እንኳን ቢሆን ወደ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ቀብር ዙሮ መስገድ እንዳይመቸው ዒባዳ እንዳይመስል ይሄንን አድገው እንግዲህ صاحب النونية ابن القيم في بثلاثة الجدران ብለው ዛኑንያቸው ላይ ኢሓጣ አድርጎ አላህ Subhanahu Wa Ta'ala ቀብራቸውን ወሰን እንዳይሆን ዱዓ ስላረጉ አላህ ዱዓቸውን ሙስተጃብ አድርጎ ቀብራቸው ወሰን አልሆነም ወደ ቀብራቸው ማይሰገድም ይላሉ እንግዲህ እሳቸው ቀብር እንደዚህ ከሆነ የሌላ ቀብር من باب اولى لا يتخذ مسجدا ولا يصلى اليه ወደ ቀብር ዙሮ አቡ መርሰል الغنوي حديث مسلم لا ያሳልፈናል في اوائل مسلم ወደ ቀብር ዙራችሁ አትስገዱ አሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ቀብር ዘንድም አይሰገድም ክልክል ነው በሸሪዓችን ኢላው من وسائل وذرائع الشرك ስለሆነ አሁን ያለው ትውልድ ወደ ቀብር ከሰገደ ቀብር ዘንድ ዒባዳ የሚያረክ ከሆነ የሚመጣው ትውልድ ደግሞ ያንን ቀብሩን ራሱ የተቀበረውን አካል ስለሚያመልከው طيب የሆነ ታሪክ ያለፈው አለ መሰለኝ ምን ላይ ነው هذا هو الشاهد منه نعم غير أنه خشي أو خشي أن يتخذ مسجدا على ولا عندي قطر الله نايوالن فتنا ارغن هذا هو الشاهد للترجمه لا ترجمه እንግዲህ መስካሪው እቺ ጁምላ ናት ቀብሩ መስጂድ ተደርጎ መያዙ ተፈርቶ ነው ኢብራዝ ያልተደረገው ግልጽ ያልሆነው የነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ቀብር የሚለው ይሄ ጁምላ ሻሂዱ ለተርጀማ ይሄ ነው لأن النبي صلى الله عليه وسلم لعنهم أي اليهود والنصارى على تحري الصلاة عندها مقابروች ዘንድ እንግዲህ ቀስደው ሶላት በመስገዳቸው ላይ عند قبور انبيائهم وصالحيهم በዛ ምክንያት ስለረገሟቸው ይሄንን ስራ የሰራ እንደነሱ የተረገመ ስለሚሆን ሻሂዱ ይሄ ጁምላ ነው አሉ وإن كان المصلي إنما يصلي لله ዛ ቀብር ዘንድ ሄዶ የሚሰግደው ለቀብሩ ለተቀበረው እንኳን ባይሆን ለአላህ ብሎ እንኳን ቢሆን የሚሰግደው ዛ عند قبر رجل صالح او نبي كونه وسيله للشرك ስለሆነ ከለከሉና ረገሙ فمن كان يصلي عند القبور ويتخذها مساجد فهو ملعون ለዛ ለተቀበረውም ባይሰግድ ለቀብሩም ባይሰግድ መስጂድ ዘንድ ቀብር ዘንድ ሄዶ የሚሰግድ ሙሰላ አርጎ የሚይዝ መቃብርን የተረገመ ሰው ነው لانه ذريعه الى عبادتها قبر ዘንድ ሄዶ መስገድ ወይ ወደ ቀብር ዙሮ መስገድ ሷል ለማምለክ መዳረሻ ስለሆነ فكيف اذا عبد المقبور فيها እንዴት ይሆናል ነው እዛች መቃብር ውስጥ የተቀበረውን አካል ከተገዛው ይሄ ደግሞ من باب
أو لا شرك مخرج من الملة هنا بأنواع العبادة وسؤالهم على قدرة له عليه متأيقوا كوانا ينارقلين يالا يتكبرون أكال ملمننا مما سنكوان وهذا هو الغاية التي يكون اتخاذ القبور مساجد ذريعة إليها ما ترشان قدين يدرسوا ود الزيان المدفونون ود مجزاتنا ود ماملك وليست اللعنة خاصة باليهود والنصارى لأشخاصهم أو أزمانهم أو أسمائهم قدين النصارى وچنا لا يهودوች ذاتاቸው በጊዜያቸው كذلك يهودوች ነሷራዎች ስለሆኑና በዛ ጊዜ ስላሉ በእነሱ ስም ብቻ የተንጠለጠለ አይደለም ርግማቱም የሆነው ምንድነው وانما هي اي اللعنه لاعمالهم ለድርጊታቸው ነው اتخذوا قبور انبيائهم وصالحهم مساجد ነው ያሉት ስለዚህ እነሱን ስራ ከሰራን እኛም እዛ ለዕና ውስጥ እንገባለን وكذلك من فعل فعلهم فمن فعل ما هو اعظم من فعلهم اولى باللعن እነሱ እንግዲህ ሙሰላና መስጂድ አድርገው ነው የያዙት መድፉኖቹን ካልተገዙ እነዛን መድፉኖቹን ደግሞ ኢባዳ የሚያረጋ አካል ከመጣ ምንባብ አውላ ለዓናው ይመለከተዋል وإنما أراد صلى الله عليه وسلم تحذير أمته أن يتعرضوا لما تعرض له اليهود والنصارى من اللعنة እንግዲህ ወደዛ ወደ ለዓና ነሳራና ይሁዶች ቀርበው እነሱ ስለተረገሙ የነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ኡማዎችም ወደዛ ወደ ለዓና እንዳይቀርቡና ለዓና እንዳያገኛቸው ማስጠንቀቅ ፈልገው ነው ولذلك قالت عائشة يحذر ما صنعوا ይሄንን ያሉት እንግዲህ እዛ ጣረሞት ላይ ያሉ አይሁድና ነሳራ የሰሩትን ለማስጠንቀቅ ነው ይሄንን ያሉት ولولا ذلك لأبرز قبره يالوت عائشة بزهنا وعلو من استقبال قبرها لهم لا يتعليق على وكان هذا الوضع قد جعل القبر لاصقا بالجدار الذي فيه باب جبريل እንግዲህ በዛ በቁርጡቢ ጊዜ ያለውን ተቀብለው እየሸረሑ ነው መሐመድ ሐሚድ አልፈቂ رحمه الله الجميع እና ግድግዳው ጋር ባቡ ጅብሪል የሚባለው ግድግዳ ጋር ቀብሩን የተያያዘ የተላከከ አርጎታል አሁን የተባለው وضع ولكن قد أزيل هذا الوضع وأخلي حول القبر من جهاته الأربع وأصبح كثير من المصلين يستقبلونه وليلا ساعات ما لأنه كقرطبي بوالا يا انجدي توقدوا قبروا بتشاون هنا باراتهم جهات انجدي خالي فاضي هنا إن كثير من المصلين قبرون استقبال ميارقوت هونو ممن يكون في الموضع الخاص بالأموات وفي المكان الخاص بالنساء بزاق زي مالتنا እንግዲህ የጀናዛ መቀመጫ አለ ለነሱ ለጀናዛ የተከሰሰ ለሴቶችም ተብሎ ሙሰላ መካነ النساء እዛ አካባቢ የሚሆን ሰው ቂብላው እንግዲህ استقبال ያረጋል ቀብሩን አሉ واصبح عرضة لان يطاف به እንግዲህ አካባቢው ባዶ መሆኑ እንዲጠወፍበትም ሰበብ وقد رايت كثيرا من العامه فكيناچو የሚሉት يطوفون به ويحاولون التمسح به اي بالقبر لولا منع الجند الذين خصصتهم الحكومة السعودية لذلك المنع እንግዲህ ዛሉ ጁኖዶች እነሱ ባይኖሩ ኑሮ እነሱ ባይከለክሉ ቀብሩንም እንግዲህ ማበስና ተመስح ማድረግ ያስቡ ነበር አዋሞቹ እንግዲህ በፈቂ ጊዜ ያለውን ደግሞ ወضع ነው አሁን ደግሞ ያ ወضع ይለያል አሁን استقبالu ممكن አይደለም የሚባለው ጠዋፉም ተመስحም እንግዲህ ሑማት وحراس العقيدة والتوحيد አሉ ያልን ነው نسأل الله أن يكثر من أمثاله እነሱ አሉ እዛ አካባቢ ምትዘይር ከሆንክ የሚባለውን ብለ ታልፋለህ ካላለፍክ ምና የሚከተልህ ነገር አለ ጫወታ ያለ እዚህ ተጫወታለህ እንደፈለክ እዛ ግን የለም ስለዚህ እነዛ አዕዋኖች የነዛ አይነት ሰዎች ቢኖሩ ያሸባው في الدول الإسلامية ሰውኮ عثمان رضي الله عنه من بلوال إن الله لا يزع بالسلطان ما لا يزع بالقرآن ብዙ ሰዎች ቁርአን ብትቀራለት አሐዲስ ብትቀራለት ምንም አይገባው እንደዚህ ወፈር ያለ አለንጋው ጊዜ ብታሳርፍበት ሰጥይላ እሱ ቀርቶ እኮ ነው አሁን ሰው ሲያሸበው ፈውዶ
الناس في فوضى يفلقون إلى البزي يا بزي يفلقون إلى من سلاللن وازع سلطاني ما في الزاقن من الليالن وازع سلطاني على ما بربر አይቻል ወልይነን ምናምን የሚሉት ራሱ ከላ ላይ ሲገኙ ምን ይሆናሉ ብያል ይሄ አሰሐራ ሙሻዊዙን ልብሳቸው አገሩ ደግሞ ሞቃት ነው ማለሽ ሸባቢ አገር ሒጃዝ የሚባለው አገር በዛ በሙቀት ላይ ሙቀት መፋሲሉ ስለሚላላ ላቡ በሁሉም ካልተጨመረ እንግዲህ ያ አላህ ወላሂ ሐቅ እኮ ያ ሸባ ስለዚህ አላህ Subhanahu Wa Ta'ala እንደዚህ አይነቶችን ሰው መጥላት ሳይሆን መውደድና አንዳንድ አኽጣእ ካላቸው አላህ እንዲያስተካክልላቸው ዱዓ ማድረግ የነሱ አይነት እንዲበዛ ሐቅ ምን ፈልግ ከሆነ ማለት ነው እኛም عندنا علاقه به في الامور الدنيويه ما نعرفهم ولا يعرفونا لكن دين ስለሚጠብቁ دين ምን ወዳቸው እኮ ለዛል ብዙ ጊዜ መሻይኽ العلماء المملكه እነሱ ሙስተቋል መጥፎ ማንኛውም ማለት ስለዚህ على كل الاحوال እነዛ ጁኑዶች ባይኖሩ ኖሮ ተመስሁም ለማድረግ ያሰቡ ነበር ይላሉ ومهما حرص الجند على اداء وظيفتهم የተጣለባቸውን ወዚፋ እንግዲህ ለመፈጸም ቢጓጉ ቢሳሱ እንኳን فلن يمكنهم አይመቻቸውም አሉ ولا اي قوه ان تمنع هذا منعا باتا ቁርጥ ያለ መከልከል ሊከለክሉ አይመቻቸውም اللهم الا العلم الذي ينير قلوب الجمهور الاسلام እንግዲህ على علم الكتاب والسنه እሱ ነው ከዛሊከ ለክልም ይችላል طيب ويعرفهم حقيقة محبة النبي صلى الله عليه وسلم النبياتنا صلى الله عليه وسلم حقيقة المحبة የሚያሳውቃቸው የሆነ እስላማዊ ዕውቀት وأنها إنما تكون المحبة الحقيقية للنبي صلى الله عليه وسلم متجنوا باتباع دينه كما كان أصحابه رضي الله عنهم يفعلون وهم أشد الناس حبا لله ولرسوله صلى الله عليه وسلم وأن يعود الناس كذا درجت مكلكلوا سوت مملساتቸው ነው الى الامر الاول الذي كان عليه السلف الصالح في كل شؤونه فعند ذلك لا حاجة لجند ولا قوة فالله يهدي الناس الى ما فيه صلاح دينهم ودنياهم بدعاء تقريراتቸውን ጨረሱት الله سبحانه وتعالى ሰዎችን እንዲመልስ እንዲያቀናቸው صلاح الدنيا والدين ወዳለበት ነገር እንግዲህ አላህ ያቅናን ይመልሰን ይያሉ ዱዓ በማድረግ ተቅሪራቸውን ይጨርሳሉ ስለዚህ አሁን ያለው ወድዕ ደግሞ ቁርጡቢ ባልካሉትም ወድ ይሄ አልፈቂ ካሉትም ወድ ምን ይሆናል ይያልን ይለያል ስለዚህ على كل الاحوال እንግዲህ ዋዚዕ ቀልቢ ዲኒ ከለለው አንድ ሰው የተወሰነ እንግዲህ ይገታል ይያልን ነው ያም الوازع السلطاني لكن منعا باتا እንግዲህ ቀልብ ውስጥ ሊገባ አይችልም على كل اتخاذ المساجد القبور مساجد بشريعتنا بطبق يتكلكلنا طيب قال المصنف صاحب المتن رحمه الله وفيه من المسائل في هذا الباب من الفوائد والمسائل ما ذكر الرسول صلى الله عليه وسلم نبياتنا صلى الله عليه وسلم يا وسطال في من بنى مسجدا يعبد الله فيه على قبر رجل صالح እንግዲህ አንድ ሰው መስጊድ ከመሰረተ እዛ መስጊድ ዘንድ የሚመለከው እኮ አላህ ነው Subhanahu Wa Ta'ala لكن عند قبر رجل صالح ከሆነ ذريعة للشرك ስለሆነ በጣም مغلظ የሆነ ነህይ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ማውሳታቸውን እንጠቀማለን ولو صحت نية الفاعل ያንን መስጊዱን የሚገነባው የሚሰራው ሰውዬ ንያው እንኳን ጥሩ ብትሆን ይሄ ድርጊቱ ሰበብ ወሰቢል ወذريعة الى الاشراك بالله ስለሆነ ከበድ ያለ ነህይና مغلظ የሆነ ነህይ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ማውሳታቸውን ከባቡ እንጠቀማለን ومنها النهي عن التماثيل بتغليظ الامر تماثيل በተለይ الصالحين መቅረጽ ቅርጾች ከዛም እንግዲህ ከበድ ያለ ነህይ መኖሩን እንረዳለን ከዚህ ባብ ومنها نهي النبي صلى الله عليه وسلم عن فعله عند قبره ساچو قبر زند كمسراتم ይሄንን ነገር ከልክለዋል نهيه ሲላልها الى النبي صلى الله عليه وسلم يملس
عن فعله سلي الله هذا دقمو إلى اتخاذ القبور مساجدا ودزاي ملسا عند قبره هنا مد نبياتنا صلى الله عليه وسلم ينقدي غنا قبر ሳይገኝ እኮ قبل أن يوجد القبر ነብያችን صلى الله عليه وسلم እኮ በህይወት ነው እኮ ይሄንን እየከለከሉ ያሉት ስለዚህ ለማስጠንቀቅ ለተህذير የአይሁዶችን ስራ ሰርተው አይሁዶች ላይ የሰፈነ እርግማት እንዳይሰፍንባቸው لرأفته ورحمته بأمتي ቀብሩ ሳይገኝ ቀብሬ ላይ ይሄንን እንዳታረጉ ብለው ነብያችን صلى الله عليه وسلم መከልከላቸውን ከባቡ እንረዳለን አው ከሐዲሱ እንረዳለን ومنها ከነዛ መሳኢሎችም ከባቡ ከሐዲሱ ከምንረዳቸው انه من سنن الهدى እንግዲህ بفتح السين وضمها ونبوታ ላይ ያሳልፈናል سنن من سنن الهدى ሳይሆን معلش ومنها انه من سنن اليهود كايهودوች منهجنا ከነሱ ሱና መሆኑን ከባቡና ከሐዲሱ እንረዳለን والنصارى في قبور انبيائهم እንግዲህ የነሳራዎችን በሚመለከት ብዙ ጊዜ ብለናል ያጀው ተخذوا لعنة الله على اليهود والنصارى او لعن الله اليهود والنصارى بلو اتخذوا قبور انبيائهم مساجد ማለታቸው በላይሁዶች صريح ነው ለነሳራዎች እንዴት የተባለ ለሚለው ሁለት ሶስት ጀዋቦችን አስቀምጠናል በዛ መልኩ ነው አሁንም የምንረዳው ስለዚህ ቀብርን መስጂድ አድርጎ መያዝ ከአይሁዶችና ከነሳራዎች አካሃድና የነሱ ሱና ነው እነሱን ደግሞ ከመመሳሰል ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም በጥብቅ ከልክለውናል ومن تشبه بقوم فهو قبل ذلك الله سبحانه وتعالى ومن يتولهم منكم فإنه منهم إلى الله سبحانه وتعالى لا تتخذوا اليهود والنصارى أولياء كالا باستوعالا ومنها لعنه إياهم على ذلك አይሁድና ነሳራዎችን መርገማቸውን እንረዳለን ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ይህን ድርጊት ስላደረጉ لاتخاذهم قبور انبيائهم مساجد ومنها ان مراده بذلك ይህን በማለት የፈለጉት ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም تحذيره إيانا عن قبره እኛን የሳቸውን ቀብር ወሰን ወይም ደግሞ መስጂድ አድርገን ከመያዝ ማስጠንቀቅ ነው የፈለጉት ومنها انها هي العلة في عدم إبرازه ከዚህ ከምንረዳው ደግሞ ከሐዲሱ ከምንረዳቸው መሳኢልና ፈዋኢዶች ኢላው ምክንያቱ የነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ቀብር ግልጽ ያልሆነበት ምክንያት መስጂድ ተደርጎ ይያዛል ተብሎ ስለተፈራ ነው ትናንትም የዘከርኩት ሌላ ምን አለ ብያለሁ እዛ ሁጅራቸው የተቀበሩበት ምክንያት ሌላ ሐዲስ ሶሒህ አለ ለዛም ምክንያት ነው ስለዚህ አንድ ነገር لا يمتنع أن يكون له سببا أو أكثر لأن ነገር ሁለት ምክንያቶች ሶስት ምክንያቶች ሊኖሩት ይችላሉ ይላል طيب كما أن للشيء الواحد أكثر من الحكم አንድ ነገር يا شباب አንድ حكم ብቻ አይኖረውም አንድ ነገር በመከሰቱ ሁለት ሶስት حكሞች ሊኖሩ ይችላል ምክንያት ምሳል ሲያመጡ غروب الشمس ያመጣል شباب غروب الشمس يتعلق به أحكام عندنا إفطار السائل إذا أقبل الليل من ها هنا وأدبر من ها هنا وأدبر النهار من ها هنا عندنا ملة نبيات صلى الله عليه وسلم فقد أفطر السائل كذلك غروب الشمس ليلة حكم صلاة المغرب سجدال صحيح كقباش سلزاهم من نبيات صلى الله عليه وسلم قبر إظهار يالتدرجوا عندنا إلا مسجد تدرجوا ميازو تفرتو يعني لما تنكب ولتنيا نبيات صلى الله عليه وسلم ما من نبي قبض إلا دفنا حيث قبض من الحديث لتناقروا عملا بذلك الحديث نو نبيات باتقالي نبياتوች አይሞቱም እዛ ሞቱበት ቦታ የተቀበሩ ቢሆን እንጂ ሚል ሐዲስም ስለተናገሩ ለዛም ኢላ ነው ሁጅራቸው ውስጥ የተቀበሩት ሌላ ወይም ደግሞ ደሊል ሊያመጡልን ነው المصنف رحمه الله ያለፈውን ሐዲስ ምን እንደምንጠቀም ጠቆም አድርገው ሻሪሁ ካመጡ በኋላ ናቂለን عن المصنف ودليل دليل قال المصنف رحمه الله تعالى ولمسلم عن جندب بن عبد الله رضي الله عنه دي جندب بن عبد الله بن سفيان ይሄ ነው ተከክሉ ነሳው አንዳንድ ጊዜ ለሽህረቲ ቢአቢ جندب ابن سفيان ሲባል እናገኛለን ይሄው ራሱ ነው جندب بن عبد الله بن سفيان
رضي الله عنه قال سمعت النبي صلى الله عليه وسلم قبل أن يموت بخمس لايات يا الله ملاكتنيا نبي الله سماهون كما موتاتشو بستفيد بامست قناتوچ ነው እንግዲህ ሊሞቱ እንግዲህ የሰማውን ሐዲስ ደና አርጎ ሐፍዟል ከዛ በኋላ ሲያስብ ዱንያ ላይ ያሳለፏቸው ቀናቶች ስንት ሆኑ ይያለ 5 ቀናቶች ብቻ እንግዲህ الرحيق المختوم تفاصيل ሲራ ላይ ያስቀምጠዋል طيب እሱንም مراجعه ማድረግ ነው وهو يقول جمله حاليه كما موتاتشو بستفيد በአምስት ሌሊት ማለት በአያሚሃ ነው ይሄንን ወደፊት የሚለውን በሚሉ ሐለት ሰማዋቸው ኢኒ አሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ወሆ መቆሉል ቃል አብራኡ ጠራለሁ አሉ የጠራሁ ነኝ ኢላላህ ወደ አላህ አን يكون لي منكم خليل ከናንተ ውስጥ ለኔ ኸሊል ከመሆን የጠራሁ መሆኔን ወደ አላህ አስተዋውቃለሁ ወደ አላህ የጠራሁ ነኝ من خلق الله سبحانه وتعالى لني خليل يلنيم نبياتنا صلى الله عليه وسلم خلا بمبالو درجة من المخلوقين የሚወዱት የለም خلة الله سبحانه وتعالى ቀልባቸውን ስለሞላው ለሌላ خليل ለመሆን ቀልባቸው ውስጥ ባዶ ነገር ስለሌለ اني ابرأ እኔ ጠራለሁ አሉ የጠራሁ ነኝ الى الله ወደ አላህ ان يكون لي منكم خليل ከናንተ خليل ከኔ ሊኖር የጠራሁ ነኝ إلا سيامت لزه فإن الله قد اتخذني خليلا الله نين خليل أرقونيال بدي اتخذه لت متنصبه بمعنى صير ستهنه بلنا يراسم معناه انقدي يا زي يميلو عبروين ورا يصير معنا عبروين ورا نانين الله سبحانه وتعالى خليل أرقو إزونيال كما اتخذ إبراهيم خليلا ስለዚህ بنفس هذا الحديث نبياتنا صلى الله عليه وسلم بديها كبرني يالو حبيب الله የሚለዋል ነብያችን صلى الله عليه وسلم كحبيب الله አልፈው ምንድናቸው ነው ምንል خليل الله ናቸው حبيب الله ማለት እንደውም تنقص من درجته صلى الله عليه وسلم ነው ይላሉ صاحب القول المفيد ابن القيم ሚኖራቸው ይሆናል شرح لهذا الحديث في فتح المجيد النال እስካሁን እንግዲህ ሻሂድ دليل للترجمه አላገኘን ولو كنت قالوا نبياتنا صلى الله عليه وسلم بنبركن متخذا من أمتي خليلا كأمتك خليل ميز بنبركن لاتخذت أبا بكر خليل ميقبا خليل رجليزو علي زمندي حرف امتناع الامتناعناتك أبو بكر نبر خليل ما قالوا نبياتنا صلى الله عليه وسلم هذا الحديث في فضائل ومناقب الصديق عمدت على أصحاب الأصول ስለዚህ እንግዲህ ከሷሃቦች ሁሉ በላጩ ማናቸው ማለት ነው አቡ በክር ናቸው በኢጅማዕ من يعتد به وكذلك خلافهم كنبياتنا በኋላ صلى الله عليه وسلم ለሳቸው ነው بإجماع الصحابه على الواهنم ذات التنبيه وإن من كان قبلكم كنانت بستفيت ينبروا ማህበረሰቦች كانوا يتخذون قبور انبيائهم مساجدا سيروننا የአንቢያዎቻቸውን መቃብሮች መሳጂድ አርገው ይይዙ ነበር እንግዲህ እዛ አንቢያዎቻቸው ቀብር ሄደው ስጁድ ያረጋሉ ወይ ደግሞ ሙሰላ አርገው ይይዙታል በሁለቱም በኩል ይصدቃል አላሉ አሁን ለተውኪድ ስሙ ልብ በሉ فلا تتخذوا القبور مساجدا قبورዎችን መሳጂድ አርጋችሁ አትያዙ ነህ ይባላል فلا تتخذوا ይችላል من أدوات النهينات جزمت الفعل تتخذون نبر نونو يودقوا للنهي سلقباتشبت فإني أنهاكم عن ذلك ليلا توكير دقمو يعني انقدي بلا النهي كلكلوا يعني نبيات صلى الله عليه وسلم أهون دقمو نهين بمي مراسغة فعل فإني أنهاكم عن ذلك توكيدكم ይሄንን قبور المساجد አርጎ ከመያዝ በጥብቅ ከለከላችኋለሁ አሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ስለዚህ ይሄ አይነት ተግሊዝ ተሽዲድ ያለ መሳጂዶች ቀብር ላይ መሰራታቸው ወይም ደግሞ መቃብሮች መሳጂድ አርጎ መያዛቸው محدث لله سبحانه وتعالى ولرسوله صلى الله عليه وسلم ማመጽና አጉራ ዘለልነት ነው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ወደፊትም ይشرحልናል በብዙ
አይነት የነህይ ሲጋዎች ነው የከለከሉት ተዝህ ድርጊት الحديث صحيح رواه مسلم 532 ይላል وذكر الحديث وفيه إلى صيغة دقمه ألا وإن من كان قبلكم كانوا يتخذون قبور أنبيائهم وصالحيهم دي أنبيائهم لا يهود ملسان لنا قالوا وصالحيهم لما اللي ملسونا للنصارى مساجد ألا فلا تتخذوا القبور مساجد إني أنهاكم عن ذلك إهم إحدى روايات مسلم كمسلم روايات وعنده لفظ دقمه أهون يكرهوت ስለዚህ እንግዲህ 532 ተብሏል ሙስሊም في جيوبنا አለ ማየት ሸርህም የሸረሑ አይማዎች رحمهم الله አሉ እነሱንም ሽሩሆች ማየት طيب ሐዲሱ እንግዲህ እዚህ ድረስ አለቀ فإني أنهاكم عن ذلك ከዛ በኋላ የሚመጣው እንግዲህ ማብራሪያ ነው فقد نهى عنه في آخر حياته شيخ الإسلام ابن تيمية أبابال نو يبالي فقد نهى سنل እንግዲህ نهى ውስጥ ضمير አለ هو يعود إلى النبي صلى الله عليه وسلم የከለከሉት ከዚህ ድርጊት ነብያችን ናቸው عنه የሚለው ضمير ደግሞ إلى اتخاذ القبور مساجد قبورን مساجد አርጎ ከመያዝ ነብያችን صلى الله عليه وسلم ከልክለዋል في آخر حياته ከህይወታቸው መጨረሻው አካባቢ ሊሞቱ 5 ቀን ሲቀራቸው ይሄ እንግዲህ በጣም አህምያ ስላለው እዛ ላይ ራሱ ነህያቸውን አጽድቀው ነው የሄዱት የተነሰኸ ነገር አይደለም ሙህከም ነው ثم انه لعن وهو في السياق من فعله ይሄም ብቻ እንግዲህ መከልከላቸውን ብቻ አልበቃቸውም في سياق الموت ያሉ ሞት ሂደት ላይ ያሉ ይሄንን የሰራ አካልን ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ተራግመዋል ثم انه كان ضمير لنبياتنا صلى الله عليه وسلم يملك يلعن فاعل وده نبياتنا صلى الله عليه وسلم يلعن مفعول من فعله وهو في السياق منه جمله حاليه يبالا في سياق الموت اصل سياق نبره من ساق يسوق سلميون واوي ነው من اجل كسر السين واويتو من هنا ነው ያልን ነው سياق የሆነው ያ ተደርጋል طيب سياق احتضار ላይ ያሉ ወይም في سياقة الموت ያሉ ይሄንን ድርጊት اتخاذ القبور مساجد ያረገን አካል ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ተራገሙ ስለዚህ ከዚህ የበለጠ ተሽዲድና ተግሊጥ ምን ይፈልጋል والصلاه عندها من ذلك قالوا ሲያብራሩ መስጊድም ባትገነባ الصلاه عند القبور من اتخاذ القبور مساجد نوال هده قبر مسجد كون بناء منور شرط አይደለም وإن لم يبنى مسجد بايغنبا እንኳን እዛ ቀብሮች ዘንድ ቀብር ዘንድ ሄደ ከሰገርክ اتخذت هذا القبر مسجدا يبنى እንግዲህ مبني لما لم يسمى فاعله هنا بلم تجزم ነው አሊፊቱ على سوره الياء متصافው እሷ ለጃዚም ወድቅ مسجدنا يبل فاعل وهو معنى قول عائشة رضي الله عنها خشي أن يتخذ مسجدا سواء قرأناه بخشية أو خشية يزه معناه ناو فإن الصحابة لم يكونوا ليبنوا حول قبره مسجدا توقنوا بذو سلاش تنكقاتشو النبيات صلى الله عليه وسلم قبر زريا مسجد لسروا محتمل ولا ما محتمل مستحيل ለምን ከተባለ አንደኛ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም በጣም አስጠንቅቀው ከልከላዋቸዋል ሁለተኛ እዛው ሁጅራው ጎን ምን አለ المسجد النبوي ይቋል እዛ መስጊድ ያለ ሌላ መስጊድ እዛ ማንም ይሰራል ስለዚህ የተረዱት እዛ ቀብሩ ዘንድ ብሉ መስጊድ እንኳን ባይገነባ من اتخاذ القبر مساجدنا وكل موضع قصدت الصلاة فيه فقد اتخذ مسجدا من قالوا ማንኛውም ቦታ ሶላት መስገድ የተፈለገበት ቦታ መስገድ ተፈልጎ ለሶላት የተመደበ ቦታ መስጂድ ነው የሚባለው ይገኛል ይላሉ እኮ አንዳንድ في دوائر حكوميه ወዛራት ምናምን ላይ መስጂድ ሳይገነቡ የሆነ ሳሐ ምን ያረጉታል መስጂድ ነው ብለው እንግዲህ ያዩኑታል እዛ አካባቢ ሄደ ብትጠይቅ ይላሉ صاحب القول المفيد
መስጂዱ የት ነው ብትል የሚያሳዩ ያንን ለሶላት የተመደበውን ቦታው ያው መስጂዱ ይላል ቢና እንኳን ምን ባይሆን ይያሉን ባይኑ طيب ስለዚህ መስጂድ መገንባቱ ሸርጥ አይደለም ከዚህም ደግሞ ወደ ኢድራብ ሲሄዱ بل كل موضع يصلى فيه يسمى مسجدا ሚሰገድበት ቦታ በአጠቃላይ ባይመደብ እንኳን ለመስገጃ የሰገድክበት ቦታ በአጠቃላይ ምን ይባላል መስጂድ ተብሎ ይጠራል دليل كما قال صلى الله عليه وسلم جعلت لي الأرض مسجدا وطهورا حديث جابر وغيره في الصحيح على حديث نونغ እኔ አምስት ነገር ተሰጠኝ لم يعطهن نبي قبل ከኔ በስተፊት ነብያቶች ያልተሰጧቸው ነገሮች ለኔ ተሰጡኝ ብለው ከዛ መካከል ምንና አመጡ وجعلت لي الأرض مسجدا وطهورا ስለዚህ እንግዲህ استثناء ይሄ عام ነው ያንን የቀየደ የገደበ ሌላ ሐዲስ አለ እንደነ መቅበራ አሁን እንደያዝ ነው ዛላ አይቻልም ሐማም كذلك ሌሎችም ይኖራሉ ማዓጢን አልጂማ የግመል ውሃ ጠጥተው የሚያርፉበት የሚንበረከኩበት ቦታ አትስገዱ ብለዋል ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ማዕዳ ذلك የመጡ አሐዲስ ضعፎች አሉ ይቻላል على اصل الجواز ነው قوله عن جندب بن عبد الله أي بن سفيان البجلي من رهط جرير بن عبد الله البجلي جندب بن سفيان مالنا جندب بن عبد الله بن سفيان مالنا وينصب إلى جده جندب بن سفيان مبالال لالو عندان نجز صحابي مشهور مات بعد 60 قدي كسلسا بحالا نو دا اخره يهدو يا صحابيات قوله إني أبرأ إلى الله أن يكون لي منكم خليل قدي أبرأون سفسروا لك أي أمتنع عما لا يجوز لي أن أفعله إني مسراتو كما يبقى لني نجر كلكلالو قطبالو كالله ليلا يالن خليل أرجو مياز سلام ما يبقى لني كالله ليلا خليل كمياز انقدي اتأرالو مالت كلكلالو والخلة فوق المحبة زعبديان من قدي مراجعة مذاكرة ما درك يسفل بتلي الزالي تنش فصل على ينوران والتسجيل أظنه موجودا تراجع تسجيلون باينور يا شباب الرسالة يتم قدي تكرت على يبوزج لا ينبري كارتن درج من الناس قباو كوانا مسابيا وسط ويزي قرآن وسر واتفانو من هيرو كوانا تشقر أنت قايهون راجعه فتنسى يا شباب في العبودية عليه مسألة كتبالة في مظانه مايت الزالي تفاصيل عليه يعني سلذي خلا مالت فوق المحبة نوال مرتبة ودرجة كمحبة خلا يبلتال والخليل هو المحبوب غاية الحب فعل بمعنى مفعول نويالو خليل ميباله انقدي بتعام يودتان درجة يدرس مجرشا درجة يدرس توداج سنو خليل ميباله مشتق من الخلة بفتح الخاء خليل على انقدي كخلات يزونه وهي خلى مالت دقمو تخلل المودة في القلب ودته محبة قلبه استنقدي سرطو مقبات كما قال الشاعر قدي شاعرنا ميامتوت غزلنا نقريوش انقدي لمحبوباو لحبيبته نويالو يلالو ينيان كونتاون بفتحو تاو من دنو ميهونو يالنا من قراو شعر للمخاطبة سلوهنا قد تخللت مسلك الروح مني وبذا سمي الخليل خليلا إلى قدي استشهاد في الأشعار العربية يتشال جاهلية مهنا إسلامية مهنا إسلامية لا يمولرنا من يالو ملو تعالات على كل طيب يا عربوشين لغة يا عربوشين شعر ماوك تفسير حديث لما ردات من لنا ليالنا بتامنوا مياجز سلازه قد تخللت مسلك الروح مني إلى حبيبه والمحبوبه مالتنا يروحين مقبيا قبت شالانشي روحكو يا شباب انقدي طيب شاهدوا وبذا سمي الخليل خليل تبلو يتطرى اذا የሚወደው ቀልብ ሰርጦ ገብቶ ደና አድርጎ ስለገባ ለዛ ነው ስላለ ይሄ خليل የሚባለው ከخላ ነው የተያዘው خላ ማለት تخلل المودة في القلب ሰርጦ መግባት هذا هو الصحيح في معناه
بمعنى الخليل تككلن أبابا ليهنو كما ذكره شيخ الإسلام እንግዲህ ኡብድያ ላይ ሊሆን ይችላል ሌላም ክታባቸው ላይ ሊሆን وابن القيم وابن كثير وغيرهم من الائمه ይሄንን ማዕና እንደዘገቡና እንደዘከሩት ሁሉ قال القرطبي አሁን صاحب المفهم ابو العباس وانما كان ذلك የሆነበት ምክንያት አሉ እንግዲህ ሐዲሱ ሙስሊም ላይ ያለ ያልነው ሙፊም በሚባል ኪታብ ሸርሐው صحيح مسلمን የሆነበት ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ኢኒ አብረኡ ብለው እንግዲህ ያሉበት ምክንያት የሆነበት ምክንያት لأن قلبه صلى الله عليه وسلم قد امتلأ من محبة الله وتعظيمه ومعرفته يا نبياتنا صلى الله عليه وسلم قلب كالله ودتا اللهن كمالك اللهن كماوك يملا ስለሆነ فلا يسع خلة غيره كالله لا يعلن سو خلا አይሰፋም من نبياتنا صلى الله عليه وسلم قال እንግዲህ ሌላ ዛውስ ከገባ من حيث الخلا ማለታችን ነው እንግዲህ የአላህን መሐባ በሌላ ሊያካፍሉ ነው ሊያሻርክ ስለዚህ ያ ስለሆነ ነው ከአላህ ሌላ ያለን خليل አርጌ አልይዝም አላህ خليل አርጎኛል ያሉበት ይሄ ነው አሉ القرطبي قوله فإن الله قد اتخذني خليلا ማለታቸው فيه بيان أن الخلة فوق المحبة እንግዲህ خليل አርጎ ይዘኛል خليل አርጎኛል ማለታቸው كمحبة بلاي مهونون كذا حديث نردالن إبرارالنا قال ابن القيم رحمه الله وأما ما يظنه بعض الغالطين يتساسات سوات ميقمتو تعالوا من أن المحبة أكمل من الخلة بلو محبة مبالو كخلة يتموالى يبلتنا بلو ميقمتو وأن إبراهيم خليل الله ومحمدا حبيب الله بلو مقمتاتشو فمن جهلهم يا أما جواب እንግዲህ فمن جهل ይሄ ካለማወቃቸው ከማይምነታቸው የመነጨና ከዛ የተነሳነ فإن المحبة عامة والخلة خاصة محبة እንግዲህ አማናት خላ ከሆነች ደግሞ እንግዲህ አላህ እኮ Subhanahu Wa Ta'ala ቁርአን ስንቀራ ይመጣልናል ከሳቸው አባባል እናያለን وهي نهاية المحبة خلا ማለት የመሐባ እንግዲህ መጨረሻው درجانه وقد أخبر النبي صلى الله عليه وسلم أن الله قد اتخذه خليلا ونفى أن يكون له خليل غير ربه ጌታዬ خليل አርጎኛል ከጌታዬ ሌላ እንግዲህ خليل የለኝም ብለው ተናግረዋል مع إخباره بحبه لعائشة محبان بمملكت عائشة نودالله قالوا يا عمرو بن العاص حديث እንግዲህ في الصحيحين أسالفنا كسوت هلو ودرسو أحب الناس إليك من أحب الناس إليك سيل عمرو بن العاص بعد رجوعه من غزوة ذات السلاسل عائشة نبيات صلى الله عليه وسلم من الرجال سبال أبوها ثم من قال عمر فسكت عمرو بن العاص رضي الله عنه لألا يجعله آخرا سلزم محبان عسبته لغير الله عائشة ودات الله قالوا أحب نسائه إليه عائشة ناد ولأبيها قدم لنا حديث ولعمر بن الخطاب وغيرهم رضي الله عنهم وأيضا أهونم للتنيال فإن الله يحب التوابين ويحب المتطهرين ويحب الصابرين وخلته خاصة بالخليلين محبك هنا نقول الله سبحانه وتعالى ميوداتشو بزو فطرانوش علو خلاك هنا دقمو بقرآن لخليل بتشانه يثبتچو بالحديث المتقدم الصحيح لما انم ثبتالچ يالن ለሁለት ሰዎች ብቻ እነዚህ እንግዲህ ያ አላህ Subhanahu Wa Ta'ala خليሎች ናቸው النبي صلى الله عليه وسلم وابوه ابراهيم ابو الانبياء عليه الصلاه والسلام ስለዚህ ከዚህ ምን እንረዳለን مرتبه الخلة اعلى من مرتبه المحبه مهنا قوله ولو كنت متخذا من أمتي خليلا لاتخذت أبا بكر رضي الله عنه خليلا فيه بيان أن الصديق أفضل الصحابة كذا حديث انجدي نص صريح نو بلوال صاحب القول المفيد من الله سواه انجدي خليل كالله ليلا عليازم الله خليل أرقونيال اميز بون من المخلوقين أبو بكر النبر خليل ما رقو إيه أبابال قلسي هنا أبابال أفضل الصحابة على الإطلاق
كنبياتنا صلى الله عليه وسلم قتلوا الصديق ناتشو وفيه رد مفحم على الروافد طيب كذلك لخلافهم أحقوا ساتشو ناتشو كذلك ما شاقركو يسجدوا بلوال ويأتي إن شاء الله في مرض الموت ما يسجدوا ما النبر اعترضوا على رأي النبي صلى الله عليه وسلم عائشة حفصة ليلوتشم رضي الله عنه إن كنا صواحب يوسف نوالت نبيات صلى الله عليه وسلم أستجاري وتناتشو إليه ألقت أبو بكر النو عمر لا نبيات صلى الله عليه وسلم عمر قزيوال درس عمر يسجد إما يسجدوا أبو بكر نوال يأبى الله ورسوله والمؤمنون إلا أبا بكر سلزي صريحا أنه يالوالو تلميح اللبت للخلافة طيب وفيه الرد على الرافضة وعلى الجهمية وهما شر أهل البدع كبدع بالبيتوش بتعم مطفوش مالت شركوا أفعال التفضيل لكثرة الاستعمال همزة تاتلون أهل البدع انقدي بزوالو شر أهل البدع هاتان الطائفتان أهل الرفض وأهل التجهم وأخرجهم بعد السلف من 72 فرقة أدل مال كذا وجه كفاروች ናቸው روافضዎችን كفاروች ናቸው ነው የሚሉት ያ شباب ብዙ አይማዎች ولهم أدلة صريحة على ذلك وكذلك جهميዎችንም ምን የሚሉ ሰዎች አሉ من الفرقة 72 አይደሉም ከዛ وجه كفاروች ናቸው وبسبب الرافضة حدث الشرك وعبادة القبور عبادة القبور إن الشرك يتكست في هذه الأمة بسبب الرافضة بالنس مكنايتنا وهم أول من بنى عليها المساجد مقابر وجلاي مساجد يجنبوت يمسرتوت مجمرة روافض ناتشو قاله المصنف صاحب المتن وهو كما قال بلا ريب يا لا ترتر يا لو أبابال اندالو نو شكم ترتاريم يلا እንግዲህ ሁሰይን ብዙ ቂሷ ብለናል አጀብ صاحب القول المفيد ያመጣሉ ሁሰይን ስንት ሰው ነው አጀብ አንድ ሰው ነው አህሉ العراق እኛ ዘንድ ነው ይላሉ ከርበላ ነው ማን ነው የሚባለው አገር አህሉ ሻም እኛ ዘንድ ነው ይላሉ አሉ አህሉ ሚስርም አላቸው ስንት ሆነል بعض الناس في المغرب العربي ነው የቀብር የሁሰይን ቀብር የሚሏል እንግዲህ ውጤቱ አሉ ሼክ ኢብኑ ዑሰይሚን ኮስቲንባጥ ላይ استنتاج ላይ اخذ الفوائد من النصوص ላይ خصه الله سبحانه وتعالى بلنا اما ان يكون حسين 4 رجال وارات ሰው ነው አሉ وإما ان يقطع إربا ጭንቅላቱ አንድ ሀገር እግሩ አንድ ሀገር ምን እንግዲህ አሸባብ የማላ ያቂል አባባል አስተያየት ነው አስተያየቱ አባባሉ ራሱ እና ስለዚህ اول من بنى على القبور مساجد ማናቸው ያሉን ይሄኮ ታሪካዊ አባባል ስለዚህ በእነሱ የተነሳ ያገራችንም አህለ ተሰውፍ እዚህ ሽርክያት ውስጥ የገባው بسبب اهل الرفض طيب تقبلوا من يلالو صاحب التقرير ينوراچوال تعليق فإن أول من فعل ذلك العبيديون الذين زعموا كذبا أنهم فاطميون سوچ እንዲቀበሏቸው እንግዲህ ወደ ፋጢማ بنت النبي صلى الله عليه وسلم رضي الله عنها ودسا تنسبوا شيدوا للحسين رضي الله عنه وبرأه الله منهم ومن شيعتهم ومحبيهم قبرا بالقاهرة ورفعوا عليه قبة عظيمة وبنوا له المسجد المشهور الذي بالقاهرة قاهرة مالتكو عاصمة مصر كايرو يلوتا المسجدين بني بابا طيب يقام فيه من الأعمال الشركية ما يغضب الله ورسوله وآل بيته وكل من في قلبه حب الله ورسوله والإيمان الصحيح نزل ሁሉ እንግዲህ የሚያስቆጣ የሽርክ አይነት እዛ በሁሰይን ስም ተገነባው መስጂድ ላይ እነ አይነት ሽርኮች ይካሄዳሉ وقد وصف كثير من العلماء السلفيين وقد صنف كتاب الفوال كثير من العلماء السالفين المتقدمين معناتنا كالفوا علماء كتابا يزغاجوا في بيان كذب اولئك العبيديين وشتاموች ቀጣፊዎች መሆናቸውን በማብራራት من العلماء السالفين كتاب يصنفوا وبيان نحلتهم الكافرة الفاجرة نحلة من الله معناتنا
ጠማማና ካፊራ የሆነችውን ሚላቸውን በማብራራት كتاب ألفوا من العلماء السالفين علوا وأنهم كانوا يظهرون الرفض ويبطنون الكفر العبيديون الفاطميون هؤلاء بظاهروا شيعاً إلالوا وستاتشوا دقموا كفاروች ነበሩ وممن كتب في ذلك الإمام أبو بكر الباقلاني في كتاب نفيس سماه يستواوقنا كتاب እንግዲህ ካለ ማንበብ ምን ብሎ ጠራው كشف الأسرار وهتك الأستار يبالال لالو عنوان الكتاب والإمام ابن الجوزي وغيرهم እንግዲህ ወለዘከሩና وغيرهم على كل الأحوال مقبياው ላይ እንግዲህ من العلماء السالفين ስላሉ ወደዛ ሊመለሳል እዛ ሙሰና جمع ይሆናል ብለናል وغيرهما የሚለው ደግሞ አስወብ ይሆናል انظر في ذلك ሌላ ደግሞ መስደር ሲጠቁሙልን ምን ሊሉን ነው البداية والنهاية للعماد بن كثير في حوادث سنة 2400 እንግዲህ 402ኛ ዓመት ላይ የተከሰቱ ክስተቶች በሚል ርዕስ እዛ البداية والنهاية ይሄንን ማየት ትችላለህ አሉ ጁዝኡ 11ኛ صفحው 249 ገጽ في البداية والنهاية ይሄንን ቂሳ እዛ ላይ ማየት ትችላለህ በሰፊው መረዳት ከፈለክ ይያሉን ነው صاحب التقريب ስለዚህ اهل الرفض ሽርክ ሰበቦቹ እነሱ ናቸው وكذلك اهل التجهم እነሱ ናቸው ከዚህ የተነሳ من علماء السنة بالنسبة للجهمية ابن المبارك من ያረጋሉ ብለናል شرح ابن ابي العز الحنفي ላይ بتفاصيل في اواخر الكتاب አለኩ ስለ طوائف ይናገራል الطحاوي ይናገራሉ ሻሪሁም ተቀበለው ያብራራሉ ስለዚህ እንግዲህ አስሉ البدع አምስት ናቸው የሚሏሉ ጀህሚያዎችን የሚቆጥሩ ጀህሚያዎቹን من الاثنتين والسبعين አይደሉም طائفة كافرة ናት የሚሉ ደግሞ አስሉ البدع ስንት ያረጋቸዋል ብለናል አራት ያረጋቸዋል እና روافدም ابن حزم الظاهري من እንዳሉ እንግዲህ مناظرة ያረግ ነበር يا شباب ابن حزم الظاهري ذكي سويا እና مناظرة ሲያረግ اليهود والنصارىዎችን كتاب لمن تقبلوا محق መሆኑን ያወቃችሁ ካላ ከናንተ ውስጥ ቁርአንን የማይቀበሉ አሉ አይደል እንግዲህ ለኛ እኮ ያ شباب حرب علينا ናቸው ቁራዋፊዶች እነማን ናቸው ሲላቸው ابن حزم ማንን ነው የዘከሩት እነዚህ አሁን የተባሉትን ጀማዓው ማን ነው የኛ ናቸው ያለሃሉ እሳቸው እዛው ሙናዘራቸው ላይ ከሙስሊሞች የመደበልህ ማን ነው ምንድናቸው ማለት ነው ያጀባ الفصل في الملل والنحل የሚባል كتاب እኮ አለው ابن حزم الظاهري طيب ظاهريته ደግሞ እሳቸው في الفقهيات ነው ተብሏል في صفات الرب سبحانه وتعالى ደግሞ عليه مآخذ طيب على كل اللبيب يفهم بالإشارة وفيه إذا حديث استعلال إشارة إلى خلافة أبي بكر كنبياتين صلى الله عليه وسلم وعلى خليفة ميونوت أبو بكر اندهنو تقوما تلميح اللبة حديث لاي لمن كتبال لأن من كانت محبته لشخص أشد كان أولى به من غيره قدي خليل ميزبهن كفطران أبو بكر النبر خليل ما رقوا مالتاتشو على الإطلاق من الصحابة بتام توداج ودين السنة ومالتاتشون ይሄ ደግሞ በጣም ተወዳጅ ከሆነ የዛን የተወዳጁን ስራ ሚይዘው አውላ የሚሆነው በጣም ተወዳጁ ስለሆነ በዚህ በኩል ኢሻራ الى خلافه الصديق አለበት ሌላ وقد استخلفه على الصلاه بالناس ሲታመሙ مرض الموت ላይ ሰዎችን እንዳሰግዱ استخلاف ያረጉት አቡ በክር ነው وغضب صلى الله عليه وسلم لما قيل يصلي بهم عمر صحابوችን ዑመር ያሰግዷቸው ሲባል ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ተቆጡ ቅድም ያልነውን አሉ አይሻ ናት እንግዲህ ሰበቡንም ይናገራሉ ምን አሉ አቡበክር እኮ ቀልባቸው ቀጭን ነው እርሰው ሳይኖሩ ሰውን አተው ሰው ቦታ ቆመው ሲያሰግዱ ሰዎችን ማሰማት አይችሉም ቁርአን ሲቀሩ ያለቅሳል እና ዑመር ያስጊድ አይሆንም አሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም እንግዳውስ እኔ ስላልኩ ሊሆን ይችላል አሉና ሐፍሳንም ላኩ አይሻ ማንን ላኩ ብለናል ያጀባ ሐፍሳ እስኪ አንቺ ደግሞ ንገሪያት
አይሆንም አሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ተቆጥ ይሄም ምን አለበት ይያልን ነው ተልሚህ ወኢሻራ الى خلافه الصديق رضي الله عنه علبت الذي قال ذلك وعرضه عائشه رضي الله عنها كما في صحيح البخاري قالت ان ابا بكر رجل اسيف حزين لا يملك نفسه اذا صلى فمر عمر يصلي بالناس فقال النبي صلى الله عليه وسلم ان كنا صواحب يوسف نكو በጣም አታዋቸው እነዛ ሴቶች ስለዚህ የሱ صواحب يوسف ናችሁ ሙሩ አባበክር فليصلي بالناس እኔ ያልኩት አቡበክር ነው አቡበክርን እዘዙት ሷሐቦችን እሱ ነው የሚያሰግደው صحيح رواه البخاري 664 ومسلم طرف حديث 418 ይላል صحيحين ላይ እንግዲህ ያለ ሐዲስ ነው ሐዲሱን ማየት وذلك يهل يهونه في مرضه الذي توفي فيه صلوات الله وسلامه عليه في مرض موته እንግዲህ እሳቸው ያስግዱ ብለው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም የመደቡት አቡበክር ነው طيب وكذلك እንግዲህ علي ናቸው افضل خلافه እሳቸው ነው ይሄ ረዳለ على الروافد እሳቸውም ያሉት አለ ሶሂህ የሰበተ አቡበክር خلافه ሲሆኑ ለዲናችን ወደን መርጠነው ነብያችን ሲታመሙ ያሰገደን ያለ ለዱንያችን እንዴት አንወደውም ኸሊፋ ለመሆን ብለው በይዓ ያረጉት እንግዲህ علي ናቸው ስለዚህ علي ያሉበት ሌላ ቦታ የعلي ሰዎች ነን የሚሉት ደግሞ ያሉበት ሌላ ቦታ ነው واسم ابي بكر يا ابو بكر ስም እንግዲህ ላስተዋውቁን እሳቸው غلبت عليه الكنيه عبد الله بن عثمان ابن عامر بن عمرو بن كعب ابن سعد بن تيم ابن مرة الصديق الأكبر خليفة رسول الله صلى الله عليه وسلم وأفضل الصحابة بإجماع من يعتد بقوله من أهل العلم إن الزوم قد اعتبار يقبان مالتنا يرافض كصحابة كل بلاجه بإجماع من يعتد بقوله من أهل العلم أبو بكر ناتشو مات في جماد الأولى سنة 13 أو نعلن بتور مالتنا جماد الأولى هجرة 10 سنة لا يالو 13 ولا وله 63 سنة رضي الله عنه وهي عمر النبي صلى الله عليه وسلم قال نبياتنا صلى الله عليه وسلم الصديق على المشهور وكذلك عمر علي نمي رجاله المهم تدريب الراوي مبال سيوطي على تقريب النواوي شرح له الصلاة انقدي ما يتيجالات ذالي يهولاቸውንም እንግዲህ باستثناء عثمان 63 نوامتاቸው ይላል የዑስማን اما عثمان رضي الله عنه فقد ناهزت 80 او جاوزها طيب قوله على حرف استفتاح على وان من كان قبلكم كانوا يتخذون قبور انبيائهم مساجد الحديث قال الخلخالي وانكار النبي صلى الله عليه وسلم صنيعهم هذا ያለፉትን ሰዎች ስራ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ኢንካር ማድረጋቸው يخرج على وجهين በሁለት በኩል ይፈሰራል አሉ خرج ማለት يحمل او يفسر ويؤول فسرال ማለት ነው احدهما اي احد الوجهين انهم يسجدون لقبور الانبياء تعظيما لهم ነዛ አይሁድና ነሳራዎች ለነብያቶቻቸው ቀብሮች ስጁድ ያደርጋሉ ከማክበራቸው የተነሳ ነብያቶችን ይሄ ከሆነ እንግዲህ ሽርኩ ምንድነው የሚሆነው ለሽርክ ለቀብር ስጁድ ካረክ ሽርክ እንግዲህ አክበርና ጀልይ የሚባለው ሽርክ ነው طيب الثاني انهم يجوزون الصلاه في مدافن الانبياء የመድፈን ጀምዕ ነው እንግዲህ ነብያቶች ሲተቀበሩበት ቦታ መስገድን ያበቃሉ ማለት ነው يتخذون قبور انبيائهم مساجد ማለት والتوجه اليها حاله الصلاه ሲሰግድ حالة ሰውየው ወደ ነብያቶች ቀብር ዙሮ ቂብላ አርጎ መስገድ ያበቃሉ ማለት ነው نظر منهم بذلك الى عباده الله እንግዲህ ኢባዳው ለአላህ ነው والمبالغه في تعظيم الانبياء አንቢያዎችን ደግሞ በማክበር ድንበር በማለፍ በኩል ቂብላ አርጎ ወደዛ መስገድ ይቻላል ማለታቸውም ሊሆን ይችላል በሁለት ይፈሰራል والأول
هو الشرك الجلي دي لقبر سجود የሚያረጉ ከሆነ ግልጽ የሆነ ሽርክ ማለት እሱ ነው والثاني الخفي شرك خفي ነው فلذلك استحق اللعنه ሁለቱንም የሽርክ አይነት እንግዲህ ስለሰሩ በዛኛው ከፈሰርን በዚህኛውም ሽርክን خفي ذريعه للشرك الجلي ስለሆነ لعنه የተገባቸው ከአላህ رحمت መባረር የተገባቸው ለዚህ ነው قوله فقد نهى عنه في آخر حياته أي كما في حديث جندب فقد نهى عنه في آخر حياته እንግዲህ جندب ስንት ቀን ሲቀራቸው ሊሞቱ ነው ብሎ ያወራ قبل طيب እስከመሞታቸው በፊት 5 ስላል وهذا من كلام شيخ الإسلام وكذا ما بعده فقد نهى عنه في آخر حياته ملو أبابال كشيخ الإسلام محمد بن عبد الوهاب أبابال سيهون كزانيا وشيخ الإسلام أبابال قوله ثم إنه لعن وهو في السياق من فعله كما في حديث عائشة حديث لا ينقدي عند سبت وقال طيب أنا أبي سعيد الناقم أي في سياق الموت أصله سوق إلال قلبت الواو ياء لكسر السين كأن روحه تساق لتخرج من البدن وسواق مصدران من ساق يسوق هذا أصله سواق بالطرو نبر ألفيتو كيتمتع يبالا سوق كهانا سلزه أصله سواق نبر لمحل كسر السين يأتو أو تدرجت مدخل لا يندالنا قلت إلى القائل هو الشارح عبد الرحمن آل الشيخ فكيف يسوق التي بقى الله بعد هذا التغليظ من سيد المرسلين كمرسل وتاينتا علىك كنبياتين صلى الله عليه وسلم هنا عين التشديد أرجو ككلكلوا بوالا أن تعظم القبور ويبنى عليها قبروش كمكبراتشو قبر لا مسجد كمسرات نبياتين صلى الله عليه وسلم كبد على كل كلاك تكلكلوا بوالا ويصلى عندها وإليها إيه التي بقال هذا أعظم مشاقة ومحادة لله تعالى ولرسوله صلى الله عليه وسلم لو كانوا يعقلون يوقوا بيون إن التعظيم ككلكلوا بوالا مسجد انجدي قبر لاي كمسرات قبروچن كمعظم كذلك قبر زند هدو كمسجد وده قبرم زورو كمسجد كباد የሆነ ነህ ካረጉ በኋላ እነዚህ ነገራቶች ይቻላሉ በሊል አንድ ሰው እንዴት ብሎ ይበቃለታል ቢያውቁ ኖሮ አላህንና ረሱሉን አለይሂ ሰላቱ ወሰለም ማመጽና እነሱን ሙሻቃ ማድረግ ነው ይሄ قوله والصلاة عندها من ذلك وإن لم يبنى مسجد أي من اتخاذها مساجد እንግዲህ من ذلك على اسم الإشارة أي من اتخاذها مساجد قبورችን مساجد አድርጎ ከመያዝ ነው الملعون فاعله ይሄን ያረገ የተረገመ የሆነ ቀብርን እንግዲህ መስጊድ አድርጎ የያዘ የሰራ ተረገመ ይሆን وهذا يقتضي تحريم الصلاة عند القبور وإليها ይሄ ምንድነው የሚያስፈርደው ቀብር አለበት ሄዶ መስገድ ዑመር እንትናም እኮ ዑመር አሽጠንቅቀዋል አነስ ሊሰግዱ ለአህርሙ ሲሉ القبر አሽጠነቀቋቸው ቀብር አካባቢ ነው እሱ እንዳሰግ حتى تحول من مكانه إلى مكان آخر وإليها يا أبو مرثد الغنوي حديث في مسلم على بلنا ስለዚህ ወደ ቀብር ዙራችሁ አትስገዱ ብለው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ከልክለዋል እንግዲህ በቂያ አለው ለሸርሑ እንዳንድ ፉቃዎች እዛ ዒዛም ወዲማው الميت አፈሩጋ ስለተቀላቀለ ለነጃሳው ነው የሚሏሉ ይሄንን አባባል يوهيه كلام ابن القيم رحمه الله وسوف يأتي ስለዚህ የተከለከለበት ቁቡር መስጊድ አድርጎ መስገድ መያዝ ወይ ደግሞ ቀብር ዘንድ መስገድ ወይ ወደ ቀብር ዙሮ መስገድ የተከለከለበት ዒላው ምንድነው ዘሪዓ ለሽርክ ስለሆነ የሽርክ መንገድ መዳረሻ ስለሆነ الوسائل لها حكم المقاصد ስለሆነ ለዛ ነው በሰማነው እንጠቀም الله يرجى نكتفي بهذا القدر والله سبحانه وتعالى أعلم صلى الله وسلم وبارك على نبينا محمد وآله وصحبه أجمعين